السلام علیکم جی، welcome back to another vlog. My name is Muhammad Akhtar, تو آپ دیکھ رہے ہیں اختر ولاگ۔ تو ویور، ہم جا رہے ہیں لاہور شہر کی طرف، آپ نے رہنا ہے ہمارے ساتھ ساتھ بہت ہی بڑے یوٹیوبر کو ملنے کے لیے۔ اوئے، یہ دیکھو، یہ بیٹھی ہے مینا۔ اب جو ہے نا گرمیاں ہیں، اس لیے یہ بھی اپنا جو ہے نا ٹھنڈک کا مزہ لے رہی ہے۔ او مینا، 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 رک جاؤ، رک جاؤ، وہ بھاگ رہی، بھاگ رہی، بھاگ گئی۔ تو ویور، چلتے ہیں ہم ابھی سڑک پر، وہاں جا کر ایک دوست سے ملنا ہے۔ اچھا، تے موبائل والا چارجر، اوں توں بعد مائیک، اے وی لازمی پا ݙیوے کپڑے وچ۔ تو ہمارے جو ہے نا فائنلی کپڑے اوکے ہو چکے ہیں، پیک ہو چکے ہیں۔ اور جب بھی ہم گھر سے باہر نکلتے ہیں تو ہمیں کیا دیکھنے کو ملتا ہے؟ او، آؤٹ کلاس کا یہ جو ہے نا پیارا سا ویو دیکھ رہے ہو ویور۔ تو ہم جو ہے نا اب جا رہے ہیں سڑک پہ، وہاں جو ہے نا اپنے دوستوں کو ملنا ہے۔ جب ان سے مل لیں گے تو پھر جائیں گے فاتحہ خوانی پڑھنے کے لیے اپنی امی اور اپنے ابو کی قبر پر۔ وہاں سے جا کر فاتحہ خوانی پڑھیں گے اور ان سے دعائیں لیں گے۔ پھر چلیں گے کہاں؟ لاہور شہر کی طرف۔ السلام علیکم یا اہل القبور، السلام علیکم یا اہل القبور، السلام علیکم یا اہل القبور۔ تو ویور، اساں فائنلی پہنچ آئے ہیں شہر خاموشاں وچ۔ اے ساݙے ابو دی قبر تے پرلی سائیڈ توں ہے امی دی قبر تے اوں سائیڈ توں ہے بھانجی دی۔ تے اتھاں فاتحہ خوانی پڑھݨ واسطے پہنچ آئے ہیں۔ بسم اللہ۔ قل هو الله أحد، الله الصمد. پر او ٻہوں ہی بندہ خوش نصیب ہے جیندا کہ والدین زندہ ہن تے او نوجوان تھی ڳئے۔ ہنیں کوں ہک دفعہ جیڑھا نا سی انہیں دی خدمت کرݨ دا موقع مل ڳئے۔ تے جیڑھا والدین دی خدمت کیتے او دنیا وچ وی کامیاب ہے تے آخرت وچ وی کامیاب ہے۔ تے سنگت، اے چیز لازمی کیتا کرو، زندگی دا کہیں دا پتہ کائنی۔ جویں کہ آہدن نا سی، والدین سارے زندہ ودن، بس لاغرضی کیتی رہندن، انہیں دے ڳالھیں تے توجہ نہیں کریندے، لیکن ایں بالکل ہی نہیں کرݨا، کیونکہ زندگی بالکل ہی مختصر ہے، نہ اے ٻڈھے تے لاتھی ہے، نہ کہ نوجوان تے لاتھی ہے۔ تے بعد دے پچھتاوݨ کنے بہتر ہے پہلے والدین دی بندہ عزت کرے، انہیں دی قدر کرے اور انہیں دی خدمت کرے۔ تے ویور، جویں کہ تہاکوں ݙسیندے پئے ہاسے، لیاقت بھائی دی دکان تے ویندے پئے سے، اساں فائنلی پہنچ چکے ہیں لیاقت بھائی دی دکان تے۔ تے اے بݨوائی ٻیٹھے ہن سی لسی، لسی پی گھدے سے اساں۔ ٻیا گودا، طبیعت صحت ٹھیک ہے؟ پہلے گودا لسی پی گھنو، ولا گرم نہ تھی ونڄے، ایویں۔ تے اے بھائی جان ہوݨی وی ٻیٹھے ہن، ماشاءاللہ۔ جیسے ہی میں لیاقت بھائی سے مل کر واپسی آیا تو گرمی کافی زیادہ تھی، آ کر سو گیا تھا۔ ابھی اٹھا ہوں، ٹائم بھی کافی زیادہ ہو چکا ہے، سورج جو ہے نا اب غروب ہونے والا ہے۔ اچھا، تو یہ آیا بیٹھا ہے، آپ کو ملواتا ہوں گنجے صاحب۔ واؤ، خیر وے ڳیہے نے والیں والا، اے کیا کیتی ودیں؟ ایہا تاں ڳیہے دے وال ہن تے کٹوا سٹم، روزانہ آندا وی تیرے گھر، ایہا ڳالھ ڳیہے دے والیں والا، ڳیہے دے والیں والا، ہیں وجہ توں تیرے سار کوں کٹوا سٹم۔ ٹھیک۔ میں کہ نہ ہوسے نہ آکھسی۔ اچھا۔ ہاں۔ تو ویور، اے جیڑھا نا صرف سارے آکھݨ دی وجہ کر تے وال کٹوا سٹے، لیکن گرمیاں نا توں صحیح ہے، چلو گنج شنج کوں ہوا شوا لڳی رہسی، تے ایندا گنج چیک کرو۔ ݙے کیویں گنج ہے؟ نہ، گنج لیول which ہے کائنا، ہاں۔ لیول which کیا؟ ایویں محسوس تھیندا پئے، ایویں تیرا سر لڳدا پئے نا، جیویں تیݙا ٹرک چلائی ویندا ہووے۔ نہ، نہ، ایں نہ، ادھر اے حاجی گنج چیک کر، سارا ٻی ڳالھ کائنی، لیول آخری ہے گنج دا۔ ایویں نا؟ ہاں۔ ہاں، ٻی ڳالھ کائنی، مچھاں ایں ݙکھا ہاں۔ پک ݙے، پک ݙے۔ مچھاں چیک کر حاجی، ٻی ڳالھ ہے، ہاں حاجی۔ ٻی ڳالھ کائنی، تے اچھا ٻی ڳالھ سݨدیں؟ اے مچھیں کوں جیڑھا نا ساوے دھاݨے، ایویں ویور، یا سکے؟ ہیں؟ او آہدن سکے دھاݨے مار، وݙے جلدی تھی ویسن مچھاں تیرے۔ نہ، تیل۔ تیل؟ ہاں، تیل نال مچھاں وݙیاں تھیندن، اے ساوے دھاݨے نال خود مکیندیں کیا توں؟ خیر، اچھا۔ ماما، اڄ خوش نظردا پئیں۔ ہیں؟ اڄ تاں خوش نظردا پئیں۔ ہاں، الحمدللہ، بالکل خوش ہی سے، فٹ فاٹ ہی سے، ایویں ویور۔ اڄ ٻی ڳالھ، اڄ زیادہ نظردا پئیں۔ بس ہک ڳالھ ہے جیڑھی تیکوں نہیں ݙسا سڳدا میں۔ نہ، او میکوں پتہ ہے پیا۔ تیکوں کیا پتہ ہے؟ ݙیکھ گھن، اڄ لاہور ویندا پئیں توں۔ ہیں؟ لاہور۔ صحیح ݙسا۔ ساکوں نہ ݙس، کوئی مسئلہ کائنی۔ تیکوں کیا ݙسا ہے؟ بس ساݙا دل ݙسیندا پئے، ٻیا اتنا خوشی نال آندا پیا ہوویں تاں پتہ لڳ ڳئے۔ اچھا، تے اگر میں لاہور ویندا پیا، توں اے ݙسا چا جو کیڑھی جاہ تے ویندا پیا؟ ایہو پتہ لاہور ویندا پئیں، کوئی ملݨ ویندا پئیں۔ ہاں۔ کوئی مسئلہ کائنی، ساکوں نہ ݙس، ساکوں پتہ اونویں لڳ ڳئے۔ اچھا، یعنی کہ تکا تیݙا لڳ پئے تھوڑا بہتا۔ ہے نا؟ لیکن اینکوں کنفرم کائنی کیڑھے بھائی کوں ملݨ ویندا پئے، لیکن تکا ایندا لڳ ڳئے۔ تے نکلدے ہیں ٻاہر اپݨا لیے دی سرزمین توں، جیویں کہ تہاکوں پہلے ݙسایا سے پہلی ویڈیو وچ، پیر سئیں آیا ودے ڄل تے ہوں کوں وی ملدے ہیں، تہاݙی گپ شپ لویندے ہیں۔ تے اڄ جیڑھا نا سئیں میرے وݙے وݙے پتر دی خواہش ہے کہ ولاگ میں وی بݨاواں۔ تے انہاں دی ڳالھ سݨسو لازمی، ایویں صرف ہک سیکنڈ واسطے۔ ہاں تاں بھائی، اڄ ذرا ٻوٹیاں ݙیکھو کیسے ہن، تے تہاکوں اڄ خوشی ہک ٻئی تہاکوں ݙکھیندا ہے۔ اڄ امب وی تھئے پئن، 30% دا امب تھی ڳئن۔ پہلے خود پاتن دے آلے خود تھیندے کنن، اور خود آپے تھی آئن تے۔ ہاں تاں کوئی ذولا، اے سئیں میرا شیر بیٹا محمد زوہیب خان، وݙا وݙا پتر ہے، اڄ ولاگ کیتے، میکوں کمنٹ لازمی ݙساوݨا بھئی ولاگ کیویں بݨایا، ایویں گودا؟ جی ہاں۔ چلو ٹھیک ہے۔ ہاں گودا یاسین کتھاں ڳیا میں؟ ادھر پرے۔ سکھ رکھ میرا یار، آ سفر کوں۔ ٻیا گودا۔ ٹھیک۔ تے ویور جیویں کہ تہاکوں ݙسیندے پئے ہاسے، ماشاءاللہ پیر سئیں کنے پہنچ آئے ہیں تے اے ویندے پئن پیر سئیں۔ السلام علیکم۔ السلام علیکم، کیا حال؟ کیا حال ہے سئیں پیارے؟ الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ بالکل ٹھیک۔ اچھا، سݨاؤ حال، سارے پاسے کیویں ہے گرمی؟ زبردست گرمی ہے، بہت تیز۔ اچھا۔ جی ہاں۔ تہاݙے پاسے کیویں موسم ہے؟ ساݙے علاقے ٹھڈا موسم ہے۔ ٹھیک، ٹھیک۔ تے پیر سئیں آہدے سارے علاقے ٻہوں ٹھڈا موسم ہے، تہاݙے علاقے کافی زیادہ گرمی ہے۔ تے سورج چیک کریسو، اے خود کھل کنوں ٻݙائی ویندے ساکوں۔ بارش آوے تاں پتہ لڳے نا۔ ایویں تاں۔ تے تہاݙے پاسے ہݨ کیا ݙسیندے، موسم ٹھیک ہے؟ ساݙے پاسے ہݨ ٹھیک ہے، رات بارش تھئی ہے چنڳی چنڳی۔ اچھا، فون تے ݙسایا اس نے؟ جی ہاں۔ ٹھیک تے ٹھیک۔ اچھا، جگہ کیڑھی تھی ویندی ہے تہاݙی؟ ضلع لیہ۔ ضلع لیہ۔ جی ہاں۔ تحصیل؟ کروڑ۔ کروڑ۔ لال عیسن۔ ٹھیک ہے، تے پیر سئیں ویندا پیا وے ہیں ٹائم اپݨا میچ کھیݙݨ۔ اے ہاں، میچ ݙیکھݨ یا کھیݙݨ؟ اچھا، اچھا۔ پیر سئیں ویندا پئے میچ ݙیکھݨ تے اے ودن وے انہاں دے مرید۔ ماشاءاللہ۔ تساں میچ کھیݙسو یا تساں ݙیکھسو؟ نہ، اساں ݙیکھسوں۔ اساں ݙیکھݨ والے سے۔ اچھا، اے چھوٹے کھلاڑی ہن، انہاں کوں نہیں ݙیکھݨ۔ ہیں؟ انہاں کوں کھیݙݨ نہیں ݙیندے، چھوٹے کھلاڑی۔ نہ، ساݙے برابر انہاں the game کائنی، ساݙے کٹھے برابر کھیݙ نہیں سڳدے، وجہ اے۔ اچھا، اچھا، ٹھیک، ٹھیک۔ آدم ساݙی گیم زیادہ ہے۔ یعنی کہ ہݨ تساں ݙیکھݨ ویندے پئے؟ میں کھیݙݨ ویندا پیاں۔ اچھا، توں کھیݙسیں؟ کھیݙساں۔ اے چھوٹے موٹے پلیئر کھیݙدے نے۔ لیہ، عمران لیہ۔ اچھا، توں بولا، توں کھیݙسیں یا؟ کھݙا گھنسن تے کھیݙسوں، نہیں تے تاڑیاں مریسوں۔ نہ، نہ، حق بݨدے۔ یعنی کہ داد ݙیسوں انہیں کوں۔ ہاں، سٹپڑی توں اپݨا حال لے۔ اے کنے کیا پاتی ودی؟ اے بلوٹوتھ۔ کیا ہے؟ بلوٹوتھ۔ بلوٹوتھ؟ جی ہاں۔ ٹھیک، ٹھیک۔ تے ویور سارے علاقے بلوٹوتھ ایویں پیندن کنے وچ، تے تہاݙے علاقے کیویں پیندن، اے لازمی تساں ݙساوݨے۔ اچھا، تساں کیا پاتی ودو؟ اساں بلوٹوتھ چاہیے۔ ٹھیک۔ اچھا ویور چیک کرو، واقعی لڳدے وی سونے دے وال ہن میں۔ تے رات دا جیڑھا نا خطرہ ہوندے، رات دا خطرہ ہوندے، او دا کوئی کٹ نہ گھنے، ولا تیکوں پتہ ہے سونا ٻہوں مہنگا ہے۔ کیویں خطرہ ہوندے تہاکوں یا کائنی ہوندا؟ اساں سارے ایندے گاٹھ ہے، جتنے ودے ہیں سارے۔ پھر صحیح، تہاݙے سونے دے وال ہن۔ نہ، نہ، میرے تانبے دے ہن۔ اچھا، اچھا۔ سونے دے ڈھیر ہن، ݙٹھا نہیں میں۔ ٹھیک۔ اچھا، تے پیر سئیں، کل دا میݙا ارادہ ہے ونڄݨ دا لاہور۔ جی ہاں۔ رجب بھائی کوں ملݨ واسطے ویندا پیا، ٻہوں ہی وݙے یوٹیوبر ہن تے اساں انہیں دے کافی فین ہیسے، تہہ دلی۔ ماشاءاللہ۔ تے ڈھگ سارے محبتاں ہن، دل آہدا پیا ہے بھئی انہیں بھائی جان ہوݨی کوں مل ویجے۔ اچھا، کل دے ݙینہہ تساں رجب بھائی کوں ݙکھیسو انہاں کوں؟ ہاں، رجب بھائی کوں لاہور ویندے پیسے ملݨ۔ چلو، ماشاءاللہ، اے تاں ٻہوں زیادہ سفر کیتی ویندے وے۔ بس کیا کروں، تیکوں پتہ ہے ولا محبتیں دی ڳالھ ہوندی ہے۔ صحیح ہے، صحیح ہے، ٻہوں اچھا ہے۔ تے تساں وی دعا کریسو۔ چلو، ساری دعا تہاݙے نال ہے۔ تساں ولا رجب بھائی کولوں ٹھیک ہے، ساݙے کولوں وی چکر لوائے، انشاءاللہ ضرور۔ تہاکوں اساں بھائی ݙکھیسوں اپݨے، اساں تہاݙے نال ملاقات کریسوں، ولا ساݙے نال ہی تساں ولاگ بݨائے۔ ٹھیک ہے سئیں، ٻہوں ہی مہربانی۔ کوئی نہیں۔ تے اگر رجب بھائی کوں کوئی تساں یعنی کہ پیغام ݙیوݨا چاہندے ہو، ساݙے نال کیویں رسپانس کریسن، کیا ہے کیا نہیں، او تاں بعد دی ڳالھ ہے۔ جی ہاں۔ لیکن فی الحال جیڑھا نا سئیں ساکوں ساݙیاں محبتاں گھن تے ویندیاں پئن۔ جی ہاں، بالکل۔ تساں اس ٹائم بڑے خوش تھئے کھڑے وے رجب بھائی کوں ملاقات کرݨ واسطے، تے انشاءاللہ رجب بھائی تہاکوں بڑا پروٹوکول ݙیسن، ملسن۔ ماشاءاللہ۔ تے ݙیکھو پچھے اڳاں انہاں دی مرضی ہے کیویں تہاکوں ملدن، او ولاگ وچ ݙیکھ گھنسو آپے۔ ہاں، صحیح ہے۔ نہ، نہ، ولاگ تو لازمی تساں ݙیکھݨے۔ جی ہاں۔ اور انشاءاللہ امید کریندوں اساں وی، جی ہاں، کافی جتنا یعنی کہ انہاں نال گپ شپ لیسوں اساں۔ جی ہاں۔ ٹوٹل او تہاکوں ݙسویسوں، ݙکھویسوں وی۔ چلو، تاں اساں وی ݙیکھ گھنسوں۔ ٹھیک ہے نا؟ اگر اساں لڳے ڳئے تاں ولا اساں تہاݙے اتھاں ولاگ تے ݙیکھ گھنسوں۔ صحیح۔ تہاݙے چینل دا ناں کیا ہے، او وی ݙسا ݙیسو تساں۔ اختر ولاگ۔ اختر ولاگ، اساں ضرور ݙیکھسوں تہاکوں۔ ٹھیک ہے، جی۔ صحیح۔ تے ویور انہیں کوں شوق ہے نا سئیں میچ دا، پرلی سائیڈ توں ݙیہدے پئے ہوسو عوام کھڑی ہے۔ والی بال سݙیندن، کیا سݙیندن؟ جی ہاں، والی بال سݙیندن۔ ہاں، والی بال دا میچ دا شوق ہے انہیں کوں، آئے کھڑن ݙیکھݨ۔ تے انہیں دی ٻہوں ہی مہربانی ہے جو اپݨی قیمتی ٹائم وچوں، اپݨے قیمتی وقت وچوں تھوڑا جیہا ساݙے واسطے ٹائم کڈھیے نے، مہربانی ہے انہیں دی۔ انشاءاللہ ملسوں ہک نویں ولاگ وچ، نواں ولاگ تقریباً امید کریندوں لاہور دے سفر ہی گزرسی اور ݙکھویسوں تہاکوں، تساں رہݨے ساݙے نال نال۔ اوکے، اللہ حافظ۔ تے پیر سئیں اجازت۔ حافظ۔ خدا حافظ۔